بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على محمد وعلى آله وصحبه أجمعين. امد بحثا ژنكا بدوگیان کن و هر وصاوی ژنكا شیرید دتا بچیکی خو کاجاره ات رمضان دا اوه تنه ده چکن و ده چوا روژیت خو گرن هکر نشیان ده چوا بد دست پی که بزانم هکر ژنكا بدوگیان بد و هر وصا ژنكا شیرید دتا عیال خو هکر اوانا شیا روژیت خو بگرن يعني چه تأثير الوان نبي و بردام صار روجيت خو چه تأثير نينا اوه تنه دي بردام روجيت خو گرن چه تشتيش روجيت خو ناخون چنكي شيان يتين هكر رابينش قصتي خارن او هنگي گنه كارن بله هر ژنكا که هبد گیان دار بد بدو گیان بد و هر وصا ژنكا شيردار بد شيري بدت عيال خو هكر ترسان اجبر عیال خو کوتشتک الوان بید پشتی پسیار کرنا دختوره که باری پیکری هگر اوه هنه ترسان ده چکن اف جابا هنه ابن عباس صحابی پیغمبری علیه الصلاة والسلام خود تعالی شویجی راضی بید اد بیجت هکر ژنكا بدوگیان ترسا السر نفسا خو و هر وصا هکر ژنكا شیردر ترسا سر عیال خو ات رمضان دا چکن بیجن در روژیت خو خون و پشتی هنگه پشتی روژیت خو بخون پیش هر روژیه که و ده چکن ده خارنه دنه فقیره که یعنی اف ژنكا ما بحث کری یا بدوگیان و شیردر دم ترسان سر نفسا خو عیال خو او ده روژیت خو خون دمه بخون پشتی هنگه ده خارنه پیش و دنه فقیره که یعنی هر روژیه که تو بخوی پیش هر روژیه که و توی خارنه دی فقیره که و تا 10 روژی خارن توی 10 جارا خارنه دی فقیره و دیو داد بیجد اوه تنه هر دو روژیت خو قضانا کن بلکی خارن تنه بتیران هیا و اوه هنه امام طبری یه داری خستی و گواستی و امام البانی رحمه الله یه صحیح کری بجا اف ژنكا بدوگیان بد یا شیردر بد هکر ترسا سر نفسا خو او ده روژیا خو خود و پشتی هنگه پیش هر روژیا که و ده خارنه دتا فقیره که و او روژیا خو دوباره ناکد و هر وکی ابن عباس صحابی پیغمبری علیه الصلاة والسلام ادبیجد بجا چید بد هند علماء دی هبن یعنی زانای دی هبن اد هندک بوچون دی هبن بله یامتن نقل کرنه گودنا صحابی پیغمبریه اد بیجن هکر ترسا سر نفسا خو ژنكا بدوگیان و هر وصا هکر ترسا سر عیال خو ژنكا شیردر اد بیجد اوه ده روژیت خو خون او ده خارنه دنه فقیره که او دیو داد بیجد قضا ناکد یعنی دوباره ناکد چید بد گلک هنه بیجد دوباره کن بله او بتنه گودنا ابن عباس یم بوه گواستی و جنک جی بلا چاف لیب کن و گوی خواب دنه بارک الله فیکم جمیعا داش خود تعالی کم خود تعالی شما راضی بد و رحمه ما ببد ما حمیا پیک ول بحشت کوم کد